السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے ناظرین، میݙے نال میݙے سوہݨے سوہݨے اپݨے ݙو ٻال کٹھے آئے کھڑن، سکول پڑھݨ ڳئے ہن، سکول توں واپسی آئن تے پیو دے کٹھے کھڑن۔ تے اساں ݙکھیندے سے تہاکوں منظر جو ٻال میݙے کیویں تھکے ہارے آئن۔ اے ݙیکھو ناظرین، اساں دروازے دے اندر کھڑے سے، ہݨ اتھوں میݙے ٻالیں دی انٹری تھیوݨی ہے، او ݙکھیندے سے جو انٹری کیویں تھیندی ہے۔ ݙیکھو سئیں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے دروازہ کھلدا پئے، اے دروازہ کھل ڳیا۔ پہلے میݙا شاہزیب احمد سئیں، اوندے نال مہک بی بی، تے اے ݙوہیں ٻال پیو ݙے ٹردے امدن۔ اے ݙیکھو ناظرین، جوڑی تھکے ترٹے سکول کنوں تے امدے پن، پڑھ تے سلام ولائے نے۔ سلام ولا تے شاہزیب احمد سئیں دا ہکو کم ہوندے، بس جیویں بستہ رکھݨا ہے تے ککڑی نے، ککڑی نال ٻہوں زیادہ پیار کریندے، کیونکہ انڈے جو روزانہ ہنیں دے کھمدے تاں پیار تاں ہن نال کریسے۔ اے ݙیکھو سئیں تازہ ککڑی نے ویندا پئے، انہیں دے پچھسے ہنیں کوں بھئی چوکھے انڈے لاتھے پئے اڄ۔